کپرو لڳ کاهي جي رهواسي عورت ناريء کي مبينا اغوا ڪرڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. شهيد چوڪ کپرو تي کاهي شهر واسي عورتن رحيما سهري خاصخيلي ۽ ٻين احتجاجي مظاهري بعد الزام هنيو آهي ته ٽي ڏينهن اڳ اسان جي 14 سالا نينگري شهزادي خاصخيلي کي علائقي واسي غلام قادر رمضان ۽ سهراب خاصخيلي زبردستي اغوا ڪري ويا آهن. خدشو آهي ته نياڻي سان زبردستي شادي ڪئي ويندي. هنن چيو ته نياڻي نابالغ آهي. هن چيو ته کاهي پوليس کي پڻ اطلاع ڏنو آهي پر پوليس دانهن ٻڌڻ لاء تيار ناهي. هن وس وارن کان گهر ڪئي آهي ته نياڻي بازياب ڪرائي ڏني وڃي. ادا منهنجي نينگري کڄي وئي آهي ٽي ڏينهن ٿيا آهن. کاهي جا آهيون خاصخيلي آهيون خاصخيلي جي نينگري آهي سهراب جو ڀاء خاصخيلي اهو کڻي ويو آهي. سهراب رمضان پوليس معنيٰ انهن تي ڪو ايڪشن نٿي کڻي اسان وڪيل ڪيوسين ان سان اسان چيو اسان جي نينگري جي عمر ڪونهي اسان ملرايون ڪونه ائين رڳو ٺلا ڪاڳر ڪري اتي معنيٰ پنهنجي منهن سڀني ميرپور جي ڪورٽ سيشن ڪورٽ آهي نه اتي معنيٰ اهي بيان نينگري کان ورتا اٿن اسان کي مائٽن کي ملڻ نه ڏين ٿا نه چاهين ٿا اسان سان ظلم آهي اسان سان ناانصافي آهي وري اغوا ڇوڪري ڪئي اٿن اسان کي نه اتو ٿا ڏين نه پتو ٿا ڏين اسين مجبور ٿي ويٺا آهيون ۽ گهر ۾ آيون آهن ماين جي انهن جي اسان سان جهيڙو اسان جا هي ڪپڙا ٻيا اڄ به ڦاڙي ڇڏيا اٿن اسين اتان کان ائين جيئن تيئن نڪتا آهيون گهران کان مڙس ماڻهو ٻيا اسان جا دل ڪٿي آهن. اسان جو مسئلو اهو اسان کان نينگري زوري مسي کڻي ويا آهن سهراب ان جو وڏو ڀاء آهي نينگري جو شهزادي ان جي 14 سال بي فارم اسان وٽ ان جو ٺهيل آهي سهراب معنيٰ ان جو ڇو ڀاء غلام قادر ۽ رمضان ۽ سهراب معنيٰ ٽي آهن هو منشادي آهن هنن وٽ ادا پئسو اسين غريب آهيون اسان وٽ پئسو نه آهي هو خاصخيلي آهن پوليس اسان جو ڪو منشن ڪونه پهرين ڏينهن به پوليس اسان لاء ڪجهه به ڪونه ڪيو اسان پهرين ڏينهن پوليس کي ويهي چيوسين پوليس اسان لاء ڪجهه به ڪونه ڪيو هينئر اسين چئون ٿا اسان جي نينگري واپس ڏين واپس نه به ڏين اسان جي نينگري جي عمر ڪونهي نڪاح ڪونه ٿي سگهندو اسان جي نينگري رمانڊ ۾ ڀلي رکي سگهن ٿا اسين رمانڊ ۾ رکي رمانڊ ۾ رکڻ چاهيون ٿا اسان جي نينگري ننڍي آهي ۽ نينگري کي برغلايو ويٺا آهن. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.